ئىككىنچى لېكسىيىمىزنى باشلايمىز، ۋەتەنداش. چىسلاغا بۈگۈن 2026، 7-ئاينىڭ 4-كۈنى، ۋەتەندىشىم. ئەمدىكى لېكسىيىمىز مۇنداق بولىدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى بىلەن تېلېفوندا سۆزلىشىپ، ئادالەتلىك، باراۋەرلىك مۇناسىۋىتىمىزنى تۇرغۇزايلى، دېدى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 4-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى 7-ئاينىڭ 2-كۈنى تارقاتقان خاتىرىگە ئاساسلانغاندا، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى بىلەن تېلېفوندا سۆزلەشكەندە مۇنداق تەكىتلىدى: ئادىل، باراۋەرلىك پىرىنسىپىدا چىڭ تۇرۇپ، جۇڭگو تەرەپ بىلەن ئىستراتېگىيەلىك مۇقىملىققا ئىگە قۇرۇلۇش خاراكتېرلىك مۇناسىۋەت ئورنىتىمىز. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى باياناتچىسى تاممى پىگات ئىمزا قويۇپ تارقاتقان قىسقىچە خەتىرىگە ئاساسلانغاندا، دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى بىلەن تېلېفوندا سۆزلىشىپ، پىرېزىدېنت دونالد ترامپ ئوتتۇرىغا قويغان ئادالەت، باراۋەرلىك پىرىنسىپى ئاساسىدا جۇڭگو بىلەن ئىستراتېگىيەلىك مۇقىملىققا ئىگە قۇرۇلۇش خاراكتېرلىك مۇناسىۋەت ئورنىتىشنىڭ مۇھىملىقىنى تەكىتلىدى. ئامېرىكا تەرەپ باياناتىنى يەنىمۇ ئىلگىرىلەپ چۈشەندۈرمىدى. ھەم شۇنداقلا تەيۋەن يەنە باشقا كونكرېت ماۋزۇلارنى ئېغىزغا ئالمىدى. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكى بۇنىڭدىن بۇرۇن تارقاتقان ئۇقتۇرۇشتا مۇنداق كۆرسەتكەن: ئىككى دۆلەت دىپلوماتلىرىنىڭ تېلېفون سۆھبىتى 6-ئاينىڭ 30- كۈنى ئۆتكۈزۈلدى. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ ئۇقتۇرۇشىدا مۇنداق كۆرسىتىلدى: تەيۋەن مەسىلىسى مويىغا چېقىلسا، پۈتۈن ئەزا تىترىگەندەك بىر ئىش. ئامېرىكا تەرەپنىڭ ئەمەلىي ئېھتىياتچانلىق بىلەن تەيۋەن ئىشلىرىغا مۇئامىلە قىلىشىنى ئۈمىد قىلىمىز. ئىككى تەرەپ كاشىلا پەيدا قىلىشنى خالاس بولۇپ، توسقۇنلۇقلارنى يېڭىپ، توغرا نىشانغا قاراپ تەۋرەنمەي ئىلگىرىلىشىمىز كېرەك. ھەم داۋاملىق ئاكتىپ مۇناسىۋەتنى ساقلاپ قېلىشىمىز لازىم. بىز بۇنىڭغا قوشۇلىمىز، دېيىلگەن جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ ئۇقتۇرۇشىدا. يەنە بىر خەۋەر، ۋەتەنداش، ئامېرىكىنىڭ جۇڭگودا تۇرۇشلۇق ئەلچىخانىسى 10 قېتىم دېگۈدەك ئارقا-ئارقىدىن ئاگاھلاندۇرۇش بەردى. بۇ قېتىم جۇڭگو سىياسىي مۇھىتنى ئۇنىۋېرسال خەتەرلىك باھالاپ، باھاسى چۈشۈرۈلدى ياكى قىممىتى چۈشۈرۈلدى. جۇڭگو سىياسىي مۇھىتىنىڭ قىممىتى چۈشۈرۈلدى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 4-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكىنىڭ جۇڭگو تۇرۇشلۇق باش ئەلچىخانىسى ۋە كونسۇلخانىلىرى ئۈچ كۈندىن بېرى قايتا-قايتا ئاگاھلاندۇرۇش بېرىپ، ئامېرىكا گراژدانلىرىغا ئاگاھلاندۇرۇش بېرىپ، جۇڭگودا دىنىي پائالىيەتلەر ئۇنىۋېرسال مەتبۇئاتلار تىزگىنلەش ئىچىدە ئاخبارات ئەركىنلىكى خەۋەر، كەچۈرۈڭلار، ئاخبارات ئەركىنلىكى خەتەر ئىچىدە دەپ كۆرسەتتى. ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىگە دىققەت قىلىۋاتقان ۋە كىشىلىك ھوقۇق پائالىيەتچىلىرى مۇنداق ھېسابلىدى. بۇ ئاگاھلاندۇرۇش. جۇڭگو 7-ئاينىڭ 1-كۈنىدىن باشلاپ يولغا قويغان مىللەتلەر ئىتتىپاقلىقىنى ئىلگىرى سۈرۈش قانۇنىغا قىسقارتىپ، ئىتتىپاقلىق قانۇنى دەپ ئاتىلىدىغۇ، مۇناسىۋەتلىكتۇر. يەنە شۇنداقلا نۆۋەتتە جۇڭگونىڭ سىياسىي مۇقىم، ئۇنىۋېرسال سىياسىي مۇھىتى، كەچۈرۈڭ، سىياسىي مۇھىتى ئۇنىۋېرسال خەتەرلىك دەپ ئىزاھلاندى، باھا ھەم چۈشۈرۈلدى. جۇڭگو سىياسىي مۇھىتىنىڭ قىممىتى ھەم چۈشۈرۈلدى. بۇنىڭغا بېرىلىدىغان باھانىڭ ۋەزنى ھەم چۈشۈرۈلدى. 7-ئاينىڭ 1-كۈنىدىن 3-كۈنىگىچە ئامېرىكىنىڭ جۇڭگودا تۇرۇشلۇق 7-ئاينىڭ 1-كۈنىدىن 3-كۈنىگىچە ئامېرىكىنىڭ جۇڭگودا تۇرۇشلۇق باش ئەلچىخانىسى ئىنگلىز تىلىدا ئۇنىۋېرسال مەتبۇئات ئېكى سەھنىسىدە ئىلگىرى كېيىن بولۇپ ئۈچ پارچە ئاگاھلاندۇرۇش خاراكتېرلىك ئۇقتۇرۇش ئېلان قىلدى. يېقىنقى بىر پارچە ئاگاھلاندۇرۇشىدا جۇڭگودا خىزمەتتە بولۇۋاتقان ئاخبارات خادىملىرى ۋە مۇخبىرلارنى ئاگاھلاندۇرۇپ، قولغا ئېلىشقا ۋە چېگرادىن قوغلاپ چىقىرىشقا دۇچ كەلدىڭلار، دېدى. ئاگاھلاندۇرۇشقا مۇنداق يېزىلدى: جۇڭگونىڭ ئۇچۇر ئاخبارات مۇھىتى جۇڭگو كومپارتىيەسىنىڭ تىزگىنلىشى ئاستىدا، ئاخبارات ئەركىنلىكى ۋە سۆز مەتبۇئات ئەركىنلىكى كاپالەتكە ئىگە ئەمەس. جۇڭگو دائىرىلىرى چەت ئەل مۇخبىرلىرىغا بېسىم ئىشلەتمەكتە. ئۇلارنىڭ جۇڭگو توغرىسىدا ئىجابىي خەۋەر ئېلان قىلىشىنى تەلەپ قىلماقتا. 7-ئاينىڭ 2-كۈنى تارقاتقان ئىككىنچى قېتىملىق ئاگاھلاندۇرۇشىدا، ئامېرىكىنىڭ جۇڭگو تۇرۇشلۇق باش ئەلچىخانىسى ئاگاھلاندۇرۇپ، جۇڭگودا ئۇنىۋېرسال مەتبۇئاتلار تىزگىنلەندى. جۇڭگو ھۆكۈمىتى ۋىچاتنى، كىچىك قىزىل كىتابنى، جامائەت سورۇنى قاتارلىق سەھنىلەرنى جۇڭگودا تور بەت ئادرېسلىرىنى نازارەت ئاستىغا ئالدى. ئۇنىڭ ئۈستىگە ئامېرىكىنىڭ كۆزگە كۆرۈنەرلىك مەتبۇئات سەھنىسى جۇڭگودا ئىشلىتىش چەكلەندى. ئامېرىكىنىڭ جۇڭگودا تۇرۇشلۇق باش ئەلچىخانىسى 7-ئاينىڭ 1-كۈنى تارقاتقان ئاگاھلاندۇرۇشىدا، ئامېرىكا گرېيدانلىرىنىڭ جۇڭگودا ئېلىپ بارغان دىنىي پائالىيەتلەرنى دىققەت قىلىشىنى ئاگاھلاندۇردى. ئاگاھلاندۇرۇشقا مۇنداق كۆرسىتىلدى: ئەگەر ئامېرىكا گرېيدانلىرى تەستىقلانمىغان دىنىي پائالىيەتلەرگە قاتنىشىدىغان بولسا، جۈملىدىن دۇئا قىلىش پائالىيەتلىرىگە قاتنىشىشى، ئىنجىلنى ئۆگىنىش كۇرسىغا قاتنىشىش، ھەممىسىدىن ھەممىسىنى نازارەت قىلىدۇ ۋە ھەتتا نەزەربەند قىلىدۇ، قولغا ئالىدۇ. شۇڭا ئامېرىكا گرېيدانلىرى جۇڭگوغا بېرىشتىن ئېھتىيات قىلىڭلار. مۇشۇنى خاتا تۇتۇۋاپتىمەن دەڭە، ۋەتەنداش، سىزنى ئاۋارە قىلىۋەتسەممۇ نېمە بولدى؟ ما يەردە بىر نېمە باركەن. نېمىكەن بۇ؟ بۇ كەتتى. 7-ئاينىڭ 2-كۈنى، 7-ئاينىڭ 1-كۈنى. ئەمدىلىكتە سىلەرگە مۇنداق باشلاي داۋامىنى. يۇقىرىقىدەك چەكلەيدۇ، ھەتتا دىنىي ئېتىقاد سورۇنلىرىنى چەكلەيدۇ، نازارەت قىلىدۇ، نەزەربەند قىلىدۇ، قولغا ئالىدۇ، چېگرادىن قوغلاپ چىقىرىلىدۇ، دېيىلدى ئاگاھلاندۇرۇشتا. 6-ئاينىڭ 13-كۈنىدىن 30-كۈنىگىچە ئامېرىكىنىڭ جۇڭگو تۇرۇشلۇق باش ئەلچىخانىسى ئامېرىكا گراژدانلىرىنىڭ جۇڭگوغا بېرىشىنى ئاگاھلاندۇرۇپ، ساياھەتنىڭ خەتەرلىك ئىكەنلىكىنى سەمىگە سالدى. جۈملىدىن، قوش دۆلەت تەۋەلىكى، چېگرادىن چىقىشنى چەكلەش، نەزەربەند قىلىش، جۇڭگولۇق ئامېرىكىلىقلارنىڭ ئامېرىكا ھۆكۈمىتى بىلەن ئالاقىسى بولسا، قولغا ئېلىش، ئۇقتۇرۇشى، قولغا ئېلىش، ئۇقتۇرۇشى، چىقىرىش، يەنى ھازىر جۇڭگودىن كېلىپ، ئامېرىكىدا يەرلىشىپ، ئامېرىكا گراژدانىغا ئايلانغان كىشىلەرنىڭ ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن ھۆكۈمەت مۇناسىۋىتىدە بولغان بولسا، بۇنداق كىشىلەر جۇڭگوغا كەلگەندە ئاۋۋال ئۇقتۇرۇش چىقىرىش، ئۇنىڭ كەينىدىن ئۇنى قولغا ئېلىش. نېمە بولۇپ كەتتى ما خىتاي؟ نېمە بولدى، ۋەتەنداش؟ نېمە دەيمىز بۇنى؟ كەچۈكۈز. كەچۈكۈز. كەچۈكۈزنىڭ ھەرىسى. ھەرىسى سىلى ياغاچ كېسىدىغان ھەرە ئەمەس، ھېلىقى چاقىدىغان ھەرە. كەچۈكۈزنىڭ ھەرىسى. ئاندىن يەنە بىرى خىتاينىڭ ئۆزىنىڭ تۇراقلىق ئىبارىسىنى ئېيتقاندا، مازا بىنبىلياۋ جۈتيەن. يەنى كەچۈكۈزدە سوغۇقتا قالغان چېكەتكە ئەمدى ئۇزاققا سەكرىيەلمەيدۇ. كەچۈكۈزدە سوغۇقتا قالغان چېكەتكە ئەمدى ئۇزاققا سەكرىيەلمەيدۇ. ھازىرقى جۇڭگونىڭ مۇشۇ ۋەزىيىتى، جۇڭگو ھۆكۈمىتىنىڭ قىلىۋاتقان مۇشۇ ئىشىنى مۇشۇنداق قىلىپ تەسۋىرلىسەك بولىدۇ، ۋەتەنداش. دېمەك، ئاخىرى نېمە دېدى؟ ھەتتا ئامېرىكا گراژدانلىرىنىمۇ ھۆكۈمەت بىلەن ئالاقىسى بولسا بولسىلا، ئاۋۋال ئۇقتۇرۇش قىلسا، ئۇنىڭ كەينىدە قولغا ئالساڭ بولىدۇ. جۇڭگولۇق ئامېرىكا ھۆكۈمىتى ئالاقىسى بولسا، ئەۋۋەل ئۇقتۇرۇش قىلىش، كېيىن قولغا ئېلىش. ئۆكتەملىك بىلەن قانۇن ئىجرا قىلىش. بۇنى باش ئەلچىخانا دەۋاتىدۇ جۇمۇ. ئۆكتەملىك بىلەن قانۇن ئىجرا قىلىش ۋە نازارەت قىلىش. تور بەتلىرىدە خۇسۇسىي مەخپىيەتلىكنى ئاشكارىلاش ۋە كونترول قىلىش قاتارلىقلارنى ئۆز ئىچىگە ئالىدۇ. بىرىنچىسىدا ئۇقتۇرۇش، ئىككىنچىسىدا ئۇقتۇرۇش، ئۈچىنچىسىدا ئۇقتۇرۇش. ئامېرىكىنىڭ مۇشۇ 3 كۈن ئىچىدە ئېلان قىلغان ئۇقتۇرۇش ئاگاھلاندۇرۇشى باش ئەلچىخانىنىڭ، جۇڭگو تۇرۇشلۇق باش ئەلچىخانىنىڭ ئۇقتۇرۇشى 10 نەچچە قېتىم. 3 كۈن ئىچىدە ئاگاھلاندۇرۇش 10 نەچچە قېتىم. بۇنىڭدىن باشقا، ئامېرىكىدا كۆپلىگەن مەتبۇئاتلار مۇنداق خەۋەر قىلدى. بىر نەپەر ئەر كىشى، تىبەتلىك، 7-ئاينىڭ 2-كۈنى نيۇ يورك بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بىناسىنىڭ ئالدىدا ئوت قويۇپ، ئۆزىنى كۆيدۈرۈپ ۋاپات بولدى. ئامېرىكىدا تىبەت مەملىكەتلىك مۇستەقىللىق ھەرىكىتى جەمئىيىتىنىڭ تارقاتقان خەۋىرىدە، ئۆزىنى ئۆلتۈرۈپ ئالغان بۇ تىبەتلىك ياش يىگىت قارشىلىق كۆرسەتكەن تىبەتلىك كىشى تىبەت مۇستەقىللىق ھەرىكىتىنىڭ رەئىسى لوبگا راڭزەن دېگەن كىشى ئىدى. تىبەت مۇستەقىللىق ھەرىكىتىنىڭ رەئىسى لوبگا راڭزەن دېگەن كىشى ئىدى. بۇ مەرھۇم 7-ئاينىڭ 1-كۈنى نيۇ يورك شەھىرىدە خىتاي تۈزگەن ئىتتىپاقلىق قانۇنىغا قارشى نامايىشقا قاتناشقان. پائالىيەتچى ياڭ جيەنلى، ئامېرىكىدا پائالىيەتچى، كىشىلىك ھوقۇق پائالىيەتچىسى ياڭ جيەنلى ئامېرىكا ئاۋازىغا مۇنداق دېدى: بۇنداق ئۆزىنى كۆيدۈرۈپ قارشىلىق كۆرسىتىش خەلقئارا جەمئىيەتتە ئىنتايىن زور، يەنى ئېغىر سىياسىي بىخەتەرلىك دەرىجىسى قاتارىغا كىرگۈزۈلىدۇ. ۋە مۇنداق كۆرسەتتى: تاشقىرىدىكى قارشىلىق كۆرسىتىش دولقۇنلىرىنىڭ جۇڭگونىڭ ئىچكى قىسمىغا كىرىشىدىن ئەنسىرەپ ھەمدە تىبەت، شىنجاڭ، مۇستەملىكە ئۇيغۇرىستان، شياڭگاڭ، خوڭكوڭ قاتارلىق سەزگۈر رايونلاردا زەنجىرسىمان ئىنكاس پەيدا قىلىشىدىن قورقۇپ، جۇڭگودا ئالاقىدار ئورگانلار يۇقىرى دەرىجىلىك باستۇرۇش فۇنكسىيىسى تەييارلاۋاتىدۇ. دېمەك، ياڭ جيەنلىنىڭ مۇشۇ سۆزىنى ئېيتقاندا، ئۆزىمىز سىلەرگە ئالدىنقى قېتىم دېدۇققۇ، بۇ ھازىر بىر ۋەزىيەتكە تەييارلىق قىلىۋاتىدۇ بۇ. مەسىلەن، 3-ئاينىڭ 12-كۈنى تۈزگەن مىللەتلەر ئىتتىپاقلىقى قانۇنى، ئۇنىڭدىكى 7-ئاينىڭ 1-كۈنى بۇنى ئىجرا قىلىشقا يول قويۇش، شۇنىڭ كەينىدىنلا ھازىر پۈتۈن مەملىكەت، خىتاي مەملىكىتىدە باستۇرۇش، باستۇرۇشنى يولغا قويۇش. ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى ئەلچىخانىسى بېيجىڭ تۇرۇشلۇق 3 كۈن ئىچىدە 10 قېتىم ئاگاھلاندۇرۇش بەردى. ئامېرىكىلىق گراژدانلار دىنىي پائالىيەتكە قاتناشقاندا دىققەت قىل، قولغا ئالىدۇ، جەرىمانە قويىدۇ ساڭا. ئامېرىكىلىق گراژدانلار دىققەت قىل، جۇڭگوغا سەيلى ساياھەتكە بارىمەن دېمە نۆۋەتتە. ئامېرىكىلىق گراژدانلار دىققەت قىل، چېگرادىن چىقىشتا، مەسىلەن، دۆلەت تەۋەلىكى مەسىلىسىدە، ھېلىقى جۇڭگودىن كېلىپ، ئامېرىكىدا گراژدانلىق ئۆتكەنلەر. سەن مۇشۇ مەسىلىدە دىققەت قىل. ھازىر جۇڭگو ھۆكۈمىتىنىڭ بۇ سىياسىتى مۇشۇنداق كەسكىنلەشتى دەيدۇ. نېمىگە؟ ئايەت ياڭ جيەنلى نېمە دەپتۇ؟ چەت ئەلدىكى قانداقتۇر بىر ئۇچۇر، قانداقتۇر بىر ۋەقە، قانداقتۇر بىر دولقۇنسىمان كۆتۈرۈلۈشتەك ياكى شۇ دەرىجە كۆتۈرۈلىدىغان بىر ۋەقە يۈز بېرىدىغان بولسا، شۇ خەۋەر دەرھال جۇڭگو بازىرىغا، جۇڭگوغا، جۇڭگو جەمئىيىتىگە كىرمەسلىكى كېرەك. بۇ ھەرىكەتنى بولۇپمۇ ئەۋج ئالدۇرۇۋاتقان رايون شىنجاڭ ياكى بىرىنچىسى تىبەت، شىنجاڭ، خوڭكوڭ قاتارلىق جايلار. مۇشۇ جايلاردا بۇ ھەرىكەتنى قوللاندى ۋە يولغا قويدى دەيدۇ. شۇ نەرسىدىن ئېيتقاندا، ھازىر تېخى بۇ نېمىگە تەييارلىق قىلىۋاتقانلىقىنى ئۆزىنىڭ ئاغزىدىن چىقارمىسىمۇ جۇڭگو كومپارتىيەسى، قارىغاندا مۇشۇ ئارىلىقتا بىرەر ۋەقە ئوتتۇرىغا چىقىدۇ. دۇنياۋى، يەر شارى خاراكتېرلىك بىرەر ۋەقە ئوتتۇرىغا چىقىشى مۇمكىن، ۋەتەنداش. خىتاي شۇنىڭ ئۈچۈن تىتىلداۋاتىدۇ، شۇنىڭ ئۈچۈن ئالدىراۋاتىدۇ، شۇنىڭ ئۈچۈن چۆچۈۋاتىدۇ، خىتاي شۇنىڭ ئۈچۈن ئەنسىرەۋاتىدۇ دېسىڭىز ۋە شۇنىڭ ئۈچۈن مىللەتلەر ئىتتىپاقلىقى قانۇنىنى ئوتتۇرىغا چىقاردى دېسىڭىز، بۇ ھەق. ھەقلىكى، ھازىر خىتاينىڭ ئەمەلىي ئەھۋالى باشتا ئېيتتۇققۇ، چوۋخۇدا مازا بىمبىلياۋ جىتيەن. ھە، ئەمدى ئېسىمگە كەلدى. خىتاي تىل تۇراقلىق ئىبارە چوۋخۇدا. چوۋخۇدا مازا بىمبىلياۋ جىتيەن. يەنى كەچ كۈزدە سوغۇقتا قالغان چېكەتكە ئەمدى بىر نەچچە قەدەممۇ سەكرىيەلمەيدۇ دەيدۇ ۋەتەنداش. خىتاي ئۆزى دەپ بولغان بۇ گەپلەرنى دېسىڭىزمۇ بولىدۇ. ھازىر جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئەھۋالى بۇ. ئەمدى روسىيە بىلەن ئۇكرائىنا مەسىلىسىدە ھازىر بىر جۈملە. روسىيەدە ئەسكىرىي قىسىملارغا ھەربىي قورال-ياراغ يېتىشمەيۋاتىدۇ. ما گەپ قالسا جۇمۇ ئاڭلاڭ مانى. روسىيەدە ھەربىي قىسىملارغا قورال-ياراغ يېتىشمەيۋاتىدۇ. ئۇكرائىنا ھەربىي قورال-ياراغ زاۋۇتى ئۇرۇش مەيدانى ھەربىي قورال-ياراغ بىلەن تەمىنلەپ بولۇپ، ئېشىپ قالغاننى چەت ئەلگە ئېكسپورت قىلىۋاتىدۇ. قانداق بولدىكەن جاھاندىكى ۋەتەنداش؟ ئۇيغۇرلارنىڭ ئەسلى جاھان تاماشا كورنىڭ، نېمە دەيدۇ؟ تاماشا كورنىڭ يەنە بىر نېمە گېپى بار، ئۇنتۇپ قالدىم، كەچۈرۈڭ. دېگەندەك، بۇ جاھانلار تۈگىدى ئەمدى تاماشا كورنىڭ. بۇ دېگەندەك جاھانلار تۈگىدى. ھازىر تاماشا كورنىڭ جاھانى ئەمەس، ھازىر تاماشا ھۇجۇم قىلغان روسىيەنىڭ مەغلۇبىيىتى. ئەمدىلىك شۇنىڭغا ئەگىشىپلا، ئاللا خالىسا، بەلكى ئورۇنلاشتۇرسا، ھۇجۇم قىلغان ياكى باشقا ئەلگە تاجاۋۇز قىلغان جۇڭگولۇقنىڭ ئاقىۋىتى، نەتىجىسى يېتىپ كېلىدىغان دەملەر ھازىر. ۋەزىيەت مۇشۇنداق، ئۆزى كېلىۋاتىدۇ ۋەتەنداش. بۇلارنى سىز بىز ئىچىمىزگە ئۇرۇپ چىقىپ سۆزلىمەيمىز. شۇڭا ۋەتەنداشلارغا ئۇ پاكىتلىق بولسۇن. ۋە قارا قۇياق ئازىمىزنى ئۇ ياقتىن بۇ ياقتىن سۆزلەپ، ۋەتەنداشلارنى ئاۋارە قىلمايلى، پاكىت ئاستىدا سۆزلەيلى دەپ، مۇشۇ خەۋەرلەرنى يېزىۋېلىپ، ئەۋۋەل سىلەرگە يەتكۈزۈپ، ئۇنىڭدىن كېيىن تەھلىل قىلىۋاتىمىز، ۋەتەندىشىم. بۈگۈن ھازىر گەپ نېمىدە؟ باشتىكى بىر گەپكە دىققەت قىلىڭلار. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو تېلېفوندا جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى بىلەن سۆزلەشكەندە، ئادىل، باراۋەرلىك پىرىنسىپى ئاساسىدا جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتىنى قۇرۇلۇش خاراكتېرلىك قۇرۇپ چىقىشىمىز لازىم. بۇ سۆزنى پىرېزىدېنت دونالد ترامپ ئېيتتى، ھازىرقى جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتى توغرىسىدا. بۇ سۆزنى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو تېلېفون ئارقىلىق جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يىغا يەتكۈزدى. ۋاڭ يىنىڭ سۆزلىگەن سۆزىنى ھازىر ئاڭلىدىڭىز، مويىغا چېقىلسا، تەيۋەن مەسىلىسىنىڭ پۈتۈن ئەزا تىترەيدىغاندەك بىر ئىش دەپ. بۇنىڭ ئىچىدە پوپوزا بار، بۇنىڭ ئىچىدە تەھدىت بار، ۋەتەنداش. ئامېرىكىغا تەھدىت قىلىۋاتىدۇ ئۆزىچە تېخى، ۋاڭ يى دېگەن. بۇ كەتتىما؟ باشتىكى گەپ، قالتىس گەپ، دىققەت قىلىڭ. ئادالەت، باراۋەرلىك، بۇ پىرىنسىپ. مۇشۇ ئاساستا جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتىنى قۇرۇلۇش خاراكتېرلىك قىلىپ قۇرۇپ چىقايلى. جۇڭگو كومپارتىيىسى نۇرغۇن ئىشلار مەسىلىسىدە ئادىل بول، ئادالەتلىك دۆلەت بول. جۇڭگو كومپارتىيەسى. ئاندىن سەن بىلەن بىز قۇرۇلۇش خاراكتېرلىك مۇناسىۋەت ئورنىتىمىز. ئاندىن سەن بىلەن بىز ئۆزئارا باراۋەر بولۇش پىرىنسىپى ئاساسىدا خىزمەت قىلىمىز. ئەمدى شۇ يەرگە كەلدى. بۇنىڭ مەنىسى، ۋەتەنداش، بىرىنچى قېتىم ياكى ئىككىنچى قېتىم ئاقسارايغا كىرگەندىن كېيىنكى پىرېزىدېنت دونالد ترامپنىڭ 2025-يىلى تۆت قېتىم دېدۇقما؟ بەش قېتىم. بەش قېتىم جۇڭگو بىلەن ئۆتكۈزگەن سۆھبىتى. ئەڭ ئاخىرقى سۆھبەت جۇڭگونىڭ بوسۇغىسىغا كېلىپ، مالايشىيا كۇئالا لۇمپۇردا ئۆتكۈزۈلگىنى. ئۆتكەن يىلى 10-ئاينىڭ 25-كۈنى. مۇشۇلارنى قاتارلاشتۇرۇپ بىر لىنىيەگە قويسىڭىز، بۇنىڭ ئىچىدە سىياسەت ئىنتايىن قاتتىق، ۋەتەنداش. شۇ 25-كۈنى شۇنى دەپ بولۇپ، مالايشىيادا ئۇتتۇلى ياپونىيەگە بېرىپ، ئامېرىكا ياپونىيە ئالتۇن دەۋرى باشلاندى. دېمەك، ئېچىۋېتىلدى. ياپونىيە ئامېرىكا مۇناسىۋىتى ئېچىۋېتىلدى. ياپونىيە بىر قوپالراق گەپ بىلەن ئېيتساقمۇ، قارىپايىم گەپ بىلەن، ئۆزىمىزنىڭ گېپى بىلەن، ياپونىيە ئازاد قىلىۋېتىلدى. ۋەتەنداش، ئېچىۋېتىلدى، ياپونىيە ئازاد قىلىۋېتىلدى. ياپونىيە ئامېرىكىنىڭ ئالتۇن دەۋرى باشلاندى دېگەن شۇ ۋاقىتتىن باشلاپ ياپونىيە ئازاد قىلىۋېتىلدى. ھازىر ياپونىيەنىڭ دىپلوماتىيەسى، ئۈچ دۆلەتكە يۈرگۈزگەن دىپلوماتىيەسىگە دىققەت قىلىڭ. ھىندىستان، ئىككىنچىسى ئىندونېزىيە، ئانىڭدىن كېيىن ئۈچىنچىسى ئاۋسترالىيە، تۆتىنچىسى ئوتتۇرا ئاسىيا، ئەڭ ھالقىلىق، ئەڭ سەزگۈر، ئەڭ جىددىي، تارىختىن بېرى كۆرۈلۈپ ماڭمىغان يېڭى دەۋر تەرەققىياتىنىڭ، زامان تەرەققىياتىنىڭ، خاھىش تەرەققىياتىنىڭ، سىياسەت يۆنىلىشىنىڭ بىر ئۆرنىكى ھېسابلانغان ياپونىيەنىڭ ئوتتۇرا ئاسىيا، قازاقىستاننى تۇتقا قىلىپ، ئوتتۇرا ئاسىيا بىلەن دىپلوماتىك مۇناسىۋەتنى تەرەققىي قىلدۇرۇشى. سىز مۇشۇ مەسىلىلەرنى كۆزەتسىڭىزلا، ياپونىيە ئوتتۇرا ئاسىيا، ياپونىيە ھىندىستان، ياپونىيە ئاۋسترالىيە، ياپونىيە ئىندونېزىيە، ھەممىسى جۇڭگونىڭ ئەتراپىدىكى دۆلەتلەر. شۇنداقمۇ يا؟ قىستاپ كەلدى ياپونىيە. قىستاپ كەلدى ياپونىيە. بۇ تەرەپتە ئامېرىكا ئىزچىل ھالدا ئۆزىنىڭ سىياسىتى، جۇڭگو سىياسىتى، تەيۋەن سىياسىتى ئۆزگەرمەيدۇ. مۇشۇ نۇقتىدا. مۇشۇ نۇقتىدا بۇ ياقتىن كېلىۋاتقان بېسىم ئامېرىكىچە، ئۇ ياقتىن كېلىۋاتقان بېسىم ياپونىيەچە. سەن مۇشۇنىڭ ئوتتۇرىسىدا قالدىڭ، ئارىلىقتا سېنىڭ بىر قىلىدىغان ئىشىڭ بار. چۈنكى بۇ يەردە جۇڭگو كومپارتىيەسى، جۇڭنەنخەي، خەلقئارا جەمئىيەت ساڭا ئورۇنلاشتۇرغان، ساڭا ۋەزىپە قىلىپ، مۇشۇنداق قىلىسەن دېگەن ۋەزىپە بار، تەرتىپ بار، بۇنى ئورۇنلاشتۇرىسەن. لېكىن بىز بىلمەيمىز. قىياس قىلىمىز، پەرەز قىلىمىز، ۋەزىيەتنىڭ كېلىشىنى پەرەز قىلىمىز، قىياس قىلىمىز، بىلمەيمىز. خەلقئارا جەمئىيەت ساڭا نېمىنى ئورۇنلاشتۇردى، شۇنى قىلىشىڭ كېرەك. شۇ ئىشنى قىلىشتىن بۇرۇن، ھازىر جۇڭگو جەمئىيىتىنى كونترول قىلىشنى كۈچەيتىش ئېھتىياجى جۇڭگو جۇڭنەنخەينىڭ ئالدىغا كەلگەندە، بىرىنچى بولۇپ تىبەت ئۇيغۇردەك مىللەتلەردىن قورقۇپ، مىللەتلەر ئىتتىپاقلىقى قانۇنىنى ئوتتۇرىغا قويدۇڭ. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى، ئامېرىكا قوشما شتاتلىرى چۈشەنچە بېرىش خاراكتېرلىك دۆلەت مەھكىمىسى، ھەممىسى، ياۋروپا ئىتتىپاقى مۇشۇلار قوشۇلۇپ، سېنىڭ بۇ قانۇنۇڭغا قارشى چىقتى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتى ۋالىسى ۋوكېر دەرھال بۇ قانۇننى ئەمەلدىن قالدۇر دېدى. جۇڭگو كومپارتىيەسى ھازىر، بۈگۈن ئۇنى كۆرسىتەلمىدىم، مانا ھازىر كەلدى. شاۋلىن مالىيەسى نېمە دېدى؟ جۇڭگو كومپارتىيەسى، جۇڭنەنخەي بۈگۈن سابىق سوۋېتلەر زامانىغا كىرىپ كەلدى. ياكى جۇڭگو كومپارتىيەسى، جۇڭنەنخەي بۈگۈن سابىق سوۋېتلەر دەقىقىسى، يەنى پارتلاش خاراكتېرلىك ئاغدۇرۇلۇش، پارتلاش خاراكتېرلىك پارچىلىنىش، پارتلاش خاراكتېرلىك 15 دۆلەتنى دۇنياغا مۇستەقىل دۆلەت دەپ قويۇۋەتكەن روسىيە، ئاتالمىش روسىيە سوۋېتلەر ئىتتىپاقى دەۋرىگە جۇڭگو، جۇڭنەنخەي كىرىپ كەلدى. شۇڭلاشقا قانۇن، ئىتتىپاقلىق قانۇننىڭ ئوتتۇرىغا چىقىشىغا ئەجەبلەنمەيمىز. بۇ زۆرۈرىيەت. خىتاي ئۈچۈن ئېيتقاندا زۆرۈرىيەت. شۇنداق قىلىدۇ. ئوتتۇرىغا چىقتى. ھازىر بۇ توغرىدا يەنە ئىككى، ئۈچ پارچە ماقالە بار، ساقلاپ قويدۇم. ۋاقتىم يەتسە قايتا سۆزلەيمىز، ۋەتەنداش.